ኣብ ትግራይ ኣብ መንጎ መሪሕነት ተከልል ክምዕብል ዝሓገ ወጥረን ስግኣት ፀእታን ንብዙሓት ነበርቲ ናይ ተከልል ኣብ ከቢድ ሻቅሎት የእቲዎም ከም ዘሎ ኣብ ዝግለጸሉ ዘሎ እዋን ኣብ ዞባ ምብራቅ ትግራይ ቤት ጽሕፈት ከንቲባ ከተማ ዓዲግራት ካብ ቁጽር እቲ ብጌታቸው ዝምራሕ ግዚያዊ ምሕዳር ክልል ትግራይ ወጻኢ ከም ዝኾነ ተገሊጹ። እዚ ዝኸውን ዘሎ ከዓ ጌታቸው ረዳ ዝመርሖ ግዚያዊ ምሕዳር ክልል ትግራይ ንሰለስተ ላዕለዎት መራሕቲ ሓይልታት ትግራይ ካብ ስልጣኖም ኣልዮም ኣለኹ ዝብል መግለጺ ድሕሪ ምውጽኡ እዩ። ብዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ዝምራሕ ክንፈ ሕወሓት ከዓ ነቲ ብጌታቸው ረዳ ዝምራሕ ግዚያዊ ምሕዳር ክልል ትግራይ ዝተወስደ ውሳነ ድሕሪ ምቅዋም ንጌታቸው ረዳ ፕሬዝደንት ነበር ኢሉ ጠቂሱሉ ኣብ ዘሎ መግለጺ ነቲ ኣብ ልዕሊ ሰለስተ ጀነራላት ሓይልታት ትግራይ ዝተወስደ ስጉምቲ ሕጋውነት ዘይብሉን ተግባራዊ ክኸውን ዘይክእልን ብምባል ተቃዊሙ ይዝርከብ። እዚ ናይ ቃላት ኩናት እንዳሓየለ ኣብ ዝመጻሉ ዘሎ እዋን ድማ ሎሚ ኣብ ዞባ ምብራቅ ትግራይ ነቲ ኣዘዝቲ ሰራዊት ዝመርሕዎ መንቀሳቐሲ ስዒቡ ቤት ጽሕፈት ከንቲባ ከተማ ዓዲግራት ካብ ቁጽር እቲ ብግዚያዊ ምሕዳር ዝተሸመ ሓላፍነት ምዃኑ ተፈሊጡሎ። በቲ ብደብረጽዮን ገብረ ሚካኤል ዝምራሕ ክንፊ ሕወሓት ዝተሸመ ሓድሽ ከንቲባ ድማ ናብቲ ቤት ጽሕፈት ከም ዝኣተወ ተገሊጹሎ። ነዚ ስዒቡ ኣብ መንጎ ዕጡቃትን ሰላማውያን ሰባትን ዝተፈጥረ መጠናዊ ጎንፂ ከም ዝነበረ ዝተሓበረ ኮይኑ ዛጊት ዝወረደ ሳዕቤን እንተሎ ግን ክሳብ ሕጂ ብወግዒ ዝተገልጸ ነገር የለን። ትማሊ ሓላፊ ፀጥታን ሰላምን እቲ ዞባ ኬዶ ገብረ ጻድቕ ንኣስታት 4 ሰዓታት ተኣሲሩ ከም ዝወዓለ ይዝከር። እዚ ተደጋጋሚ ፍጻመታት ከዓ ነተከልል ናብ ዝኸፍአ ኩነታት ከየምርሖ ሻቆሎት ህዝቢ ዛይድሎ። ማዕከን ዜና ቢቢሲ ካብ ዞባታት ማእከልን ምብራቅን ከምኡውን ምምሕዳር ከተማ መቐለ ዘዘራረቦም ውልቀ ሰባት መራሕቶም ዳግም ናብ ዓዘቕቲ ኩናት ከይእትውዎም ይሰግኡ ምህላዎም ገሊጾም። ነበርቲ ከተማታት ዓዲግራት መቐለን ካልኦት ከባቢታትን ሃለኽቲ ነገራት ብብዝሒ ምዕዳግ ቁልጡፍ ምቅያር ዋጋታት ናይ ምርባሽ ስምዒት ይርአ ከም ዘሎ ክገልጹ እንከለዉ እዚ ስግኣት ቁጽሪ ካብ ትክልል ዝወፁ ሰባት ክውስኹ ገይሩ ከም ዘለውን ተሓቢሩ። ድሕሪ ስምምዕ ፕሪቶርያ ነዊሕ ከይጸንሐ ኣብ መንጎ ግዚያዊ ምሕዳር ክልል ትግራይ ዝመርሑ ክፋል ሕወሓትን ትካለ ኣብቲ መሪሕነት ዘየሎ ክፋል ሕወሓትን ዘይምስምማዕ ዝተፈጥረ ኮይኑ ላዕለዎት ኣዘዝቲ ሓይልታት ትግራይ ከዓ እቲ ብመሰረት ውዕል ፕሪቶርያ ዝተመስረተ ግዚያዊ ምሕዳር ዝተዋሃበ ሓላፍነት ብግቡእ ኣይፈጸመን ብምባል ምትዕርራይ ክግበረሉ ዝደኸሙ መራሕቲ ድማ ከተክኡ ከም ዝወሰኑ ምግላጾም ይዝከር። እዚ ውሳነ በቲ ግዚያዊ ምሕዳር ክልል ትግራይ ፈተነ ዕልዋ መንግስቲ ተባሂሉ መግለጺ ወፂሉ ዝነበረ ኮይኑ ሕጂ ድማ ግዚያዊ ምሕዳር ክልል ትግራይ ንገለ ላዕለዎት ወተሃደራውያን መራሕቲ ካብ ስልጣኖም ዝኣሊ መግለጺ ኣውፅዮ። ብወገን ዶክተር ደብረጽዮን ዝመርሖ ክፋል ሕወሓት ከዓ እዚ ተቐባልነት የብሉን ብምባል እቲ ውሳነ ኣብ ተግባር ኣይውዕልን ድሕሪ ምባሉ ኣብ ዝዋን ኣብ ትግራይ ከቢድ ፖለቲካዊ ምትፍናን ተፈጢሩ ምህላው ይግለጽ። ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ዝውላዕ ሓድሽ ኩናት ኣብ ፀጥታ ቀይሕ ባሕርን ዞባ ቀርኒ ኣፍሪቃን ከቢድ ሳዕቤን ክህልዎ ብምባል ጀነራል ጻድቃን ገብረትንሳኤ መግለጺ ድሕሪ መውጽኡ ኤርትራ ነቲ ብጀነራል ጻድቃን ዝወጸ መግለጺ ምድሳቕ ነጋሪት ንኩናት ብምባል ገብረ መልሲ ሂባትሎ። ሚኒስትር ዜና ኤርትራ የማነ ገብረ መስቀል ነዚ ብጀነራል ጻድቃን ዝወጸ መግለጺ ኣመልኪቱ ሂብዎ ኣብ ዘሎ ገብረ መልሲ ነቲ ናይ ጀነራል ጻድቃን ጽሑፍ ካልእ ህያው ምስሊ ናይቲ ኣብ ኢትዮጵያ ኣብ ገለ ፖለቲካውያን ዓንኬላት ሰሪጽ ዘሎ ምድሳቕ ናይ ኩናት ነጋሪት ዝኾነ ስነይ እምራዊ ጸገም ይድሕር ምባል 4 ነጥብታት ዝሓዘ ንናይ ቅድሚ ሕጂ መርገጽ ጻድቃን ዝርከቦ ገብረ መልሲ ኣቐሚጡ ዘሎ። ሚኒስትር ዜና ኤርትራ የማነ ገብረ መስቀል ኣብቲ ነጥብታቱ ብናይ ባዕሉ ምእማን ጻድቃን ካብ ነዊሕ እዋናት ሒዙ ብርቱዕ ደጋፊ ናይቲ ኣብ ልዕሊ ኤርትራ ዝግበር መርዛም ኣጀንዳ ናይ ምጥቃዕዩ ብፍላይ ድማ ንወደብ ዓሰብ ኤርትራ ብሓይሊ ናይ ምውሳድ ኣጀንዳ ዝድግፍ እዩ ድሕሪ ምባል ገና ብ1996 ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ዝምድና ጽቡቕ እንከለውን ኤርትራን ወደብ ዓሰብ ክትጎብጥ ዘኽእላ ሕጋውን ምኽንያታውን መንገድታት ክናደ በስውር ይጉስጉስ ነይሩ እዩ። ኢትዮጵያ ኣብቲ ካብ 1998 ክሳብ 2000 ዓመተ ምህረት ዝነበረ ኩናት ብፍላይ ኣብቲ ሳልሳይ ወራር ዓሰብ ክትሕዝ ዘይምኽኣላ ዘይዕጋቦቱ ገሊጹ እዩ። ሕጂ ኸ ምድላዋት ኣብ መወዳእታ ደረጃኡ በፂሑ ኣሎ ብምባል ኩናት ይመጽእ ከም ዘሎ ዝእንፍት መግለጺ ሂቦ። ወላውን ንሰላም ይጣበቕ ዘሎ እንተመሰለ ቀንዲ ዕላምኡ ግን ኩናት ክውላዕ እዩ ዝደሊ ዘሎ። እቲ ኤርትራ ምስ ጎረባብታ ኣብ ናይ ወትሩ ተጻብኦ ኣላ ዝበሎ ድማ ኩናት ንምውላዕ ከም ምኽንያታት ዘቕርቦ ዘሎ እዩ ብምባል ነቲ
جنرال صادقان أمونغ إرتران إثيوبيان زولع حدش كوينات كارتا هاجرات زغير كبل أوت إيوازل مغلاتي نسلام زت أبغ مسيلو نكوينات زغوسغوسي بمبال قبر ملسي هبل الله كم ذكر تمالي واتيو أبزنا برزيناتات جنرال صادقان قبر تنسأ بمن قده ناي تግራይ كومدما زتفلاليا كم أفريكان ريبورترز أمسلا مربات حبريتا زرقو حد صحف أب زخونه هموت أمونغ إرتران إثيوبيان كوينات كولع يخيليو كبلن كله زخونه أمونغ كلت هاجرات زهلو كوينات نوح كواسته خلا اللوا ولو كلتين وغنات حصيرن وسانن مخانو كنغروخان كمنخان انتفتنو كند زوسه ديوسد بخمي يكايدن بزي يقدسغن نتزوبا حيال اعناوي وصيتات كهلو يخيليو اتو كوينات دو مسبله دما از حجي نفلطو جيوغراف هاجرات بخومو اي كقصلنيو كقياريو دحر مبال تግራይ عوده وق كوينات إرتران إثيوبيان كي تخون دما زكوينات نخي ولع دبلوماسياوي صعرتات كغبريو صاوعيت زغربا ازي يخون جنرال صادقان لعلوي ازاز سراويت إثيوبيا ابز نبرو الاوان نلولاو غزات إرترا زخونت ودب عسب نبي إثيوبيا كتكون الله زبل مرغصي كم زنبرون مرغصيو كم زي قيرن قدم كوينات تግራይ مولعو غيرو ابز نبرق على محتت تزاريبو نيريو نسو ابتي اب غنبوت 2020 مس إثيو فورم زتبهاله نا إثيوبيا معكن غيرو ابز نبرق على محتت علم لخاوي ناي انفايرمنت وي اكباب وعلات مسرت بمغبار كم بحدث زرأيلو منقدي يسلاسل منبارو انتقيسلو نسو ابتنا يشعق على محتتو ازي اب حنقولي انا تمالالسن كله إرترا وريرا سلازي نزي بعلم زجمر وكينات مبقس غيرنا بملؤ تغيرن زفلت سمعات كم بحدش كر ازغبر عدل فطيرنا سلازلو نتعدل نتقملو زبل الرأيا نيرني إلى نيريو جنرال صادقان ابتنا يشعق على محتتو بتوساغي إثيوبيا نايق ايح بحر حيل خدكونه لزخل كونتات انت تخايلو بسلامو منقدي بسمع كمص اللو ازي انت زي كوينغن ناي غزي غداي انت زي كوينو كوينات مولعو اي ترفون يكبلون اميتو نيريو ابتي شعو غزيون منستر زينا إرترا يمانا قبر مسقل هيبو ابز نبر قبر ملسي زهاوتتا زربا إلو نيريو أبزوان قداي منستر إثيوبيا أبي أحمد زركبهم بزحات إثيوبيويانن بوليتيكانياتاتن مهوراتن هاجروم أفدق بحر كتركب مثلا دليتن الله بمبال كغربوت صنحو موغوت بوغن إرترا بتدغغم ملسز وهابلو زلو خوينو بفلاي اتن قيح بحر الزملكات بزحات إرتراويان بعين ترتارن سقاتن يمزريوا دهتي أمونغو قداي منستر إثيوبيا أبي أحمدن بريزيدنت إرترا إسياس أفورقن أب حملة 2010 زتفرمه سمع سلام محزنتن إثيوبيا بحقو منقدن ودب عسب كتقملو مخانا كلتي مرحتي غليصو مكوانت نبرو دحرتي نكينات تግራይ زبقع سمع بريتورياغن أمونغو كلتي هاجرات زنبره زمدنا عند حرففي ميطيو ابز قرب اوان دما كلتي هاجرات اب ناي قالات كينات تصميدن زلوا خوينن نتي بوغن وروغن زسلكه حزبታት كلتي هاجرات كا كبيشا قلت فطير مهلاوي فلات بفلاي بوغن إثيوبيا بزعبا قيح بحري كومدما ودب عسب بزملكت تدغغامي تختاخو زخونه مغلصيታት يوصي زلا زحلفه ورح لكاتيت بريزيدنت إثيوبيا نبر مولاتو تشمه إرترا نتي اوشط حوحات تفطير زلو مما قال بمزماز مزغليام كوينا حدش كينات كتولع تحسب على كبل كسيسو منباري يذكر ناي قدم منستر مكلخال ناي حج منستر موسنون قولاتاتن فدرالاو منغست إثيوبيا زخونه دكتور ابراهام بلايون موداتا ناي تزحلفه ورحي ابزكايدو قال محتت نيرترا بزنقفه ملكع نقلم راحت تግራይ طعنا زيبل ركب مس إرترا يغبرو الله كبل نقيفو نيريو زمدنا إرتران إثيوبيان دحرتنا 2010 سمع سلام تمحيشو اكوان تنبره ابزحلفه كرمتي اتونكو امونغ إرتران إثيوبيان تاريفو زنبره دلدل براتات من قداير إثيوبيا بوساني إرترا دحر مبتاخو نتتفطير زلو متفنان زغهدي نيرو ابزحلفه زيناتاتنا غليصنيا كم زنبرنا دما حبرت افريقاون بتي انما عبله زمص زلو وطر زنكلتن هاجرات زتشاقله انكمسل كوميشنر غدايات صتان سلامن حبرت افريقا بزعبه ابت زوبا زلو زي مرغا ان مزراب اسمره بصيحين يريو نحجز تدالو زيناتات ازينيرو بكالك سب نرغب سلام نعكم